Salam alaikum, on traitera dans ce vidéo un cas qui englobe la régularisation des stocks et ainsi les provisions pour les stocks. Mais avant de commencer ce cas, juste un rappel pour la différence entre les provisions et les amortissements. Les amortissements, surtout pour la classe 2, est effectué pour les comptes où il y a par exemple, le matériel immobilier, aménagement divers, l'installation technique, où il y a une dépréciation définitive, certaine, irréversible. يعني لا رجعت فيها كنديروا l'écriture comptable, on ne peut pas la modifier l'année ماجية, يعني irréversible. Par contre, les provisions, يعني كيكونوا في les éléments اللي probablement تقدر تنقص لينا في الثمن. يعني مثلا الفون دو كوميرس، تيران، هادوك لي زيليمون اللي يقدروا يطلعوا لينا في لا فالور يقدروا ينقصوا في الثمن. حنا مي البروفيزيون مي كتكون طالعه ان غان ما كنهضرش عليها، ما كاين اوكين écriture comptable à effectuer sauf كنهضروا لو كا pour la perte de la valeur. هنا كتكون لا بيرت بروبابل، جوست اون استيماسيون، يعني بروبابل و irréversible، يعني نقدروا نرجعوا ليه فيها ان سيغتان، يعني كنقدروا نرجعوا، نقدروا نصلحوا، كنقدروا انوليو هذاك لا بروفيزيون. ولي زيليمون اللي كيكونوا عندنا حنا بالنسبه للبروفيزيون كنديروا في لي زيليمون اكتيف بالنسبه للفون دو كوميرس في الكلاس 2، تيران également، بالنسبه لي تيتر دو بارتيسيباسيون، وبالنسبه للكلاس 3 باردون كنديروا بالنسبه للستوك لو كليون، لو كونت كليون اي لو كونت تيتر فالور دو بلاسمون، وكنديروا بروفيزيون بور ريسك اي شارج اللي كيكون في كلاس 1 و كلاس 4. هذا نشوفوه من بعد. داكور. بالنسبه للكا اللي عندنا حنا دابا، الكا ديال كما قلنا لا ريغولاريزاسيون دي ستوك اي لي بروفيزيون. Juste pour les provisions, une remarque. هنا هاد لي بروفيزيون ديال ستوك ما كتكونش بحال لي بروفيزيون ديال لي زوطخ، ما غتفهموهاش، ولكن غتفهموها ما نخدموا لي كا ديال لي زوطخ كونط. هنا بالنسبه للستوك ما كايناش غياجستمون، يعني ما كنحاولوش كنصلحوا عام على عام. هنا جوست مي كان انوليو ستوك، كان انوليو البروفيزيون ديالهم، ومي كان ستوك انيسيال، ومي كان كونستاتيو ستوك فينال كان كونستاتيو البروفيزيون ديالهم. سي سامبل بالنسبه للستوك. يعني اون فا كومونسي بو كومبروندر هادشي اللي كنت نقول لكم دابا. هاد لو كا اللي عندنا، هاد ليكزارسيس، عندنا واحد ليكستري ديال بيلون ديال 2017 31 2017 فيه في لاكتيف غير لي ستوك ديال ماتيير فورنيسور كونسومابل و برودوي فيني، لا فالور ديالهم. يعني هنا اوتوماتيكمون الا كنا كنهضروا على لاني كيما هما كاتبين هنا كنتكلموا على 2018، يعني هذا ديال 2017 راه هنا عندنا ستوك انيسيال باش نقراو لي دوني. هنا عندنا كولون ديال امورتيسمون ولا بروفيزيون. هنا لامورتيسمون بروفيزيون، هنا حيت بالنسبه للستوك كنهضروا على البروفيزيون، يعني هنا البروفيزيون ديال 2017 لا فان دو 2017 وهنا لو نت. داكوغ. هنا عطاونا تاني لو بيلون ديال 2018، عطاونا لي ميم زيليمون ديال ستوك، عطاونا لو ستوك هنا غيكون هو ستوك فينال بوغ يعني ستوك فينال. هنا لا بروفيزيون ديال 2018 بالنسبه لي دو زيليمون، وعندنا لو نت. نش طلبوا منا باسي توت لي زيكريتور نيسيسير au 31/12/2018 sachant que les stocks et leurs provisions ne sont pas annulés de l'exercice 2018. هنا راهم عطاوك لي دوني، عطاوك لي بيلون، هما قالوا لك غير يشوفوك واش عارف تكتب هاد لي زيكريتور كونطابل. حنا بالنسبه لينا خصنا نديرو لي زيكريتور كونطابل ا مون افي، يعني ديرو بوز وتحاولوا ديروا هاد لي زيكريتور، و او فور ميزور حنا نكملوا باش تشوفوا لا كوريكسيون. On commencera à faire la résolution de l'exercice كما شفنا déjà في الفيديو régularisation stock. déjà كنديروا اولا l'annulation de stock، يعني كنديبيوتيو لو كونط ديال variation de stock بالنسبه لي دو زيليمون اللي عندنا. حنا عندنا matière et fourniture consommables ou bien produits.
هما لو كونت ديالهم كنديبيتو لو كونت 61 24 et 71 32 بلي مونطون كما شفنا هما ستوك انيسيال هو ديال 2017 هما هادو ب 75000 و 130000 و اون كريديت لو كونت دو ستوك équivalent بالنسبه لي دو éléments d'accord يعني بلي مونطون le même montant de stock initial. هنا الكونستاتاسيون كنديرو l'inverse يعني on débite le montant du stock initial comme vous voyez dans le bilan de 2018 يعني عندنا 82000 et 140000 on a débité les comptes du stock 31 22 31 51 et on a crédité les comptes de variation de stock pour les deux éléments pour le même montant 82000 et 140000 هنا درنا constatation de stock final غنجيو هنا لو بروفيزيون كما قلنا ملي كنديرو انيلاسيون ديال ستوك غنانيليو البروفيزيون ديال ستوك انيسيال غنديرو ثاني كونستاتاسيون ديال البروفيزيون ديال 2018 الوغ هنا ملي كنبغيو انيليو بالنسبه لي بروفيزيون كنديبيتيهم حيت هما ديجا نوتي اون كريدي حيت هما ان élément qui vient de corriger un actif يعني lorsqu'on constate راه il sera crédité au début دابا هنا كنديرو l'annulation هنا كنديرو l'annulation ديال البروفيزيون de 2017 ها هو لو مونطون comme vous voyez déjà عندنا 15000 10000 بالنسبه ل 2017 و 12000 20000 بالنسبه ل 2018 ها هي 15000 10000 هنا غنديرو ريبريز لو كونط ريبريز هو كونط دو برودوي يعني هو اللي كيكون لها الكونتر بارتي ديال هاد لو كونط اللي كنبغيو نديرو لانيلاسيون ديال البروفيزيون هنا كندير كونستاتاسيون ديال البروفيزيون داكوغ هاد البروفيزيون اللي لقينا 12000 12000 و 20000 كنا مشنا في البيلون ديال 2018 وهنا لا سوم ديالهم سورا افيكتيي و بريسيزي في لو كونط دو شارج 61 96 داكوغ هادي كتسمى لا كونستاتاسيون دو بروفيزيون on a déjà effectué le deux يعني هنا عملنا en général درنا l'annulation de stock initial ودرنا l'annulation ديال les provisions de 2017 درنا constatation ديال stock final ودرنا la constatation de la provision de 2018. Pour la deuxième question, ils ont dit établir un extrait de la balance en 31/12/2018. هنا بالنسبة لا بالانس اللي طلبوا منا كوم فو سافي راه درتوهم في البريمير اني باك يعني ديجا بالنسبه للبالانس كنديرو كود انتيتولي دو كونت سولد افون انفونتير موفمون اي سولد ابري انفونتير هنا في الكولون ديبي سولد ديبيتور عندنا ديجا لي كونت ديال ستوك يعني غنانوليو باردون عندنا ديجا عندنا لي زيليمون دو ستوك يعني ها هي 75000 75000 et 130000 d'accord وعندنا les provisions en crédit 15000 et 10000 alors le mouvement qu'il faut effectuer dans la fin d'année شنو هو اصلا il faut annuler donc on a annulé les stocks initiaux d'accord عملناهم في الكريدي d'accord et on également le stock les provisions c'est-à-dire on les a mis dans le débit. Également, on a constaté le stock final. Stock final pour l'année 2018. Donc, les stocks finaux, on a mis au débit et on a également, on a constaté les provisions. D'accord? C'est ça les mouvements. Qu'est-ce qui nous reste à la fin d'année, c'est-à-dire l'inventaire la balance après inventaire غيبقاو لينا لي ستوك فينو اون ديبي وغيبقاو عندنا les provisions correspondant puisque les provisions ainsi les stocks initiaux sont déjà soldés هادشي بالنسبه لهاد لو كا هذا انا غنحاول نعمل لكم ان اوتر كا يعني حتى هو pour renforcer la compréhension بالنسبه لهاد les provisions la régularisation du stock et je vous envoie également هاد la liste ديال les comptes schématiques les écritures comptables بالنسبه les cas de stock يعني il résume tous les comptes que vous utilisez je vais vous l'envoyer soit في الفيديو ولا صندوق الوصف
Ou bonne chance et merci.